ڇا ٿيو ڀاء، زلزلو آيو ڇا؟ شل گڙو ڪرئي موالي، جڏهن ڏس تنهنجي منهن ٿي پوان، اهو به صبح سان. هاء هاء مولا، ايڏيون ڇڙٻون ته نه ڏي. مون جهڙو سچو عاشق هن ڳوٺ ۾ ته ڇا پر سڄي شهر ۾ به ڪانه ملندئي. ائين ڇو نٿو چوين ته مون جهڙو نڀاڳو ڪٿي ڪو نه ملندوئي. نڀاڳو ئي سهي منهنجي پياري، پر آهيان ته تنهنجو سچو عاشق. ڏس مون کي، مان تنهنجي عشق ۾ ڪيترو بدلجي چڪو آهيان. ها، اهو ئي ته ڏسان ٿي، آهين ته ساڳو، بس آٿر مٽيا اٿئي. منهنجي پياري، مان ڪهڙو گڏهه آهيان جو آٿر مٽايا آهن. مان ته هڪ انسان آهيان ۽ اهو انسان جيڪو توکي پنهنجي زندگي کان وڌيڪ چاهي ٿو ۽ جنهن کي جنهن کي تنهنجو ڪو به قدر ڪونهي. چڱو چڱو، هاڻي جلدي نڪرڻ جي ڪر. اچن ئي نه منهنجا ڀائر، هڻن ئي نه جوتا. منهنجي پياري، جوتن کان ڊڄي ڪير ٿو؟ تنهنجو حڪم کپي. اهي جوتا کائڻ لاء روز مان تيار آهيان. مان به گهڻو ئي ڏٺو، پر تون جهڙو بي پتو عاشق نه ڏٺو. ۽ ها، ڏسندينء به نه. منهنجي پياري، مان رات هڪ خوبصورت خواب ڏٺو هيم. لڳي ٿو تون هتان ڪونه ويندين. او ادا نورل، ادا ڀورل. ڊراهي پير لاهوتي، کايل خواب وارا جوتا حقيقت ۾. ڪيئن بيوقوف ڪيومانس. ادا نورل ۽ ادا ڀورل ته گهر ۾ آهن ڪونه.